ہیالانی دنیا۔ برے برے مردم کہ گوں وتا ایوکا نندیت و وتارا وت پہمگئے جہدا کن، گڑا وڑ وڑیں ہیال و پکر مردما وتی امبازا زورنت و پدا ہمے گمانا دینت کہ ہیالانی دنیائے وتی یک لذتے۔ ہیالانی دنیا وتی مٹ وت انت۔ ہیالانی دنیا کہ ترا یک ابیتک و ہاموشیں میتگے ءَ بارت کہ اودا بس تو، تئی ہیال انت و ابیتکیں میتگے۔ ہمے وڑا منی و ہیالانی دنیا ءِ ہم یک کسہ ئے استیں۔ یک رندے کساس شپ ءِ یک پاسے ءَ پد من کہ وتی کمرہ ءَ در اتک و وتی نپادانی سرا اتکاں، گڑا ہمے دمان ءَ منی چم آسمان ءِ براہدار و ڈولداریں ندارگ ءَ کپتاں۔ پدا ہمے جیڑگ ءَ لگتاں کہ آسمان ءِ اے درپشوکیں استال و درپشناکیں ماہ ءَ بچار کہ آسمان ءَ چون سینگارتگ و سمبہینتگ۔ پدا من ہیال کت کہ چونیں دروشمے ءَ گوں آسمان گندگ ءَ اتکگ۔ اگاں اے دوئیں جلوناکیں ہمراہ گوں من بوتیناں۔ الم پسو یک تہار و لنجیں شپے ئیگ انت۔ ہیالاں پدا من ہمے سبق دات کہ اے ترپوکیں استال و درپشوکیں ماہ ءِ مثال چو ہما مہروانیں دوست و ہمبلانی انت کہ ابید آہانیا زندمان چو تہار و لنجیں شپے ءَ گندگ ءَ کیت۔ کمو وہد ءَ پد ہیال پاد اتک و پہ وت شت۔ من گوں وتی اشکندیں سوچ فکراں واب کپتاں۔